بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہوں حافظ عمران حیدر۔ اگر آپ سمجھتے ہیں کہ آپ پر جادو کا اثر ہے تو جادو کے اثر کو ختم کرنے کے لیے میں تلاوت ریکارڈ کر رہا ہوں، اس کو سنیں۔ انشاءاللہ تعالی اس اللہ کے کلام کی برکت سے جادو کا اثر ختم ہو جاتا ہے۔ اور آپ قرآن مجید خود پڑھنا جانتے ہیں تو خود تلاوت کریں، یہ سب سے بہترین طریقہ کار ہے۔ اور جو حضرات پڑھ نہیں سکتے ہیں تو وہ سنیں، انشاءاللہ تعالی سننے سے بھی بہت زیادہ فائدہ ہوگا۔ آپ کو جادو کے توڑ کے لیے کہیں کسی کے پاس جانے کی ضرورت نہیں ہے، قرآن مجید آپ کے گھر میں موجود ہے۔ قرآن مجید کی تلاوت کریں، ذکر و اذکار کریں، نماز پڑھیں، اللہ تعالیٰ سے مانگیں تو اللہ تعالیٰ کی طرف سے مہربانی ہوگی، کرم ہوگا، تمام مشکلات ٹل جائیں گی۔ یہاں پر ایک ضروری نصیحت کرنا چاہتا ہوں، آپ کے ساتھ کوئی مسئلہ ہو، خاص کر کے صحت کا مسئلہ ہو، ذہنی مسئلہ ہو، سب سے پہلے ڈاکٹر کو دکھایا کریں۔ ڈاکٹر سے دوا ضرور لیں، دوا کے ساتھ ساتھ دعا کریں، ذکر و اذکار کریں۔ یہ کم عقلی ہوگی کہ آپ ڈاکٹر سے دوا نہ لیں، صرف دم کریں۔ دوا لینا، علاج کرنا بھی شریعت کا حکم ہے۔ سب سے پہلے ضروری کام یہ ہے کہ آپ میڈیکلی علاج کروائیں، اس کو ہرگز اگنور نہ کریں، اپنی صحت کو خطرے میں نہ ڈالیں۔ کسی کے پاس آپ کو جانے کی ضرورت نہیں ہے، اللہ کے کلام کی تلاوت کریں اور میڈیکلی علاج اپنا جاری کریں۔ اور میں آپ کے لیے تلاوت ریکارڈ کرتا ہوں، یہ آج کی تلاوت ہے، ریکارڈنگ نمبر 1۔ ایک اہم اعلان، اگر آپ قرآن مجید پڑھنا چاہتے ہیں، آن لائن قرآن مجید پڑھنا چاہتے ہیں تو الحمدللہ میں قرآن مجید آن لائن پڑھاتا ہوں، اور اسلام کی بیسک نالج جو ہے ہر مسلمان پر ضروری ہے، وہ بیسک نالج بھی آپ کو سکھاتا ہوں۔ اس حوالے سے آپ دلچسپی رکھتے ہوں تو ڈسپلے پر میرا نمبر ہے، اس نمبر پر آپ واٹس اپ کر کے مجھ سے رابطہ کر سکتے ہیں۔ ٹائمنگ طے ہوگی تو انشاءاللہ تعالی آپ کو قرآن اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کا فرمان پڑھایا جائے گا تاکہ دنیا اور آخرت اچھی ہو۔ تلاوت کرتا ہوں، سماعت فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم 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 وهو العلي العظيم۔ لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم۔ الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون۔
लिल्लाहि मा फिस्समावाति व मा फिल अर्द व इन तुबदू मा फी अनफुसिकुम औ तुख्फूहु युहासिबकुम बिहिल्लाह फयग़फिर लिमन यशाअ व युअज़्ज़िबु मन यशाअ वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। आमन अर्रसूलु बिमा उन्ज़िला इलैहि मिन रब्बिहि वल मुअमिनून कुल्लुन आमन बिल्लाहि व मलाइकतिहि व कुतुबिहि व रुसुलिहि ला नुफ़र्रिक़ु बैन अहदिम मिन रुसुलिहि व क़ालू समिअना व अतअना ग़ुफ़रानक रब्बना व इलैकल मसीर। ला युकल्लिफ़ुल्लाहु नफ़्सन इल्ला वुस्अहा लहा मा कसबत व अलैहा मा इक्तसबत रब्बना ला तुआख़िज़ना इन नसीना औ अख़्तअना रब्बना व ला तहमिल अलैना इसरन कमा हमलतहु अलल लज़ीना मिन क़ब्लिना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिहि वाअफ़ु अन्ना वग़फ़िर लना वरहमना अंत मौलाना फंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। क़ुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तु'तिल मुल्क मन तशाअ व तंज़िउल मुल्क मिम्मन तशाअ व तु'इज़्ज़ु मन तशाअ व तुज़िल्लु मन तशाअ बियदिकल ख़ैर इन्नका अला कुल्लि शैइन क़दीर। लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुअमिनीना रऊफ़ुर रहीम फ़इन तवल्लौ फ़क़ुल हस्बियल्लाहु ला इलाहा इल्ला हु अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। क़ुल उदउल्लाह अव उदउर रहमान अय्यम्मा तदउ फलहुल अस्माउल हुस्ना वला तजहर बिसलातिका वला तुख़ाफ़ित बिहा वब्तग़ि बैन ज़ालिका सबीला वक़ुलिल हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तख़िज़ वलदन वलम यकुल लहू शरीकुन फ़िल मुल्कि वलम यकुल लहू वलिय्युम मिनज़-ज़ुल्लि वकब्बिरहु तकबीरा। अफ़हसिबतुम अन्नमा ख़लक़नाकुम अबथन व अन्नकुम इलैना ला तुरजऊन फ़तआलल्लाहुल मलिकुल हक़्क़ु ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल करीम व मन यदअु मअल्लाहि इलाहन आख़र ला बुरहान लहू बिही फ़इन्नमा हिसाबुहु इन्द रब्बिहि इन्नहु ला युफ़्लिहुल काफ़िरून। वक़ुल रब्बिग़फ़िर वरहम व अन्त ख़ैरुर राहिमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वस्साफ़्फ़ाति सफ़्फ़न फ़ज़्ज़ाजराति ज़जरन फ़त्तालियाति ज़िक्रा इन्न इलाहकुम लवाहिद रब्बुस समावाति वल अर्ज़ि व मा बैनहुमा व रब्बुल मशारिक़ इन्ना ज़य्यन्ना अस्समाअ अद्दुनिया बिज़ीनतिल कवाकिब व हिफ़्ज़न मिन कुल्लि शैतानिन मारिद ला यस्मऊना इलल मलइल अअला व युक़ज़फ़ूना मिन कुल्लि जानिब दुहूरन व लहुम अज़ाबुन वासिब इल्ला मन ख़तिफ़ल ख़त्फ़त फ़अतबअहु शिहाबुन साक़िब फ़स्तफ़्तिहिम अहुम अशद्दु ख़ल्क़न अम्मन ख़लक़ना इन्ना ख़लक़नाहुम मिन तीनिल लाज़िब। या मअशरल जिन्नि वल इंसि इन इस्ततअतुम अन तनफुज़ू मिन अक़तारिस समावाति वल अर्ज़ि फन्फुज़ू ला तनफुज़ूना इल्ला बिसुल्तान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। युरसलु अलैकुमा शुआज़ुम मिन नारिन व नुहासुन फला तंतसिरान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। लौ अंज़लना हाज़ल क़ुरआन अला जबलिन लरअयतहु ख़ाशिअन मुतसद्दिअन मिन ख़श्यतिल्लाह व तिल्कल अम्सालु नज़रिबुहा लिन्नासि लअल्लहुम यतफ़क्करून। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हु आलिमुल ग़ैबि वश्शहादति हुवर रहमानुर रहीम। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हु अल मलिकुल क़ुद्दूसुस सलामुल मुअमिनुल मुहैमिनुल अज़ीज़ुल जब्बारुल मुतकब्बिर सुब्हानल्लाहि अम्मा युश्रिकून। हुवल्लाहुल ख़ालिक़ुल बारिउल मुसव्विरु लहुल अस्माउल हुस्ना युसब्बिहु लहु मा फ़िस समावाति वल अर्ज़ व हुवल अज़ीज़ुल हकीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول الفصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم.